reasons to doubt, try to keep me down. I'll put the flame out, you can't get to me. Throw your sticks and جی السلام علیکم گلیں چاروکاں، ندارگ چے وڑ ایں؟ من شمئے کستر احسان ناصر، دیریں مدتی ءَ پد اے نوکیں ولوگی ءَ گوں ساڑیاں۔ تو اے ظفر صابر ایں، 6 ماہ کوئٹہ ءَ بوتا، نوں مرچی ہمدی گوان ایں گوں ما۔ مرچی چھٹیاں اتکاں کہ رویں بس یک ولوگی بنائیں، یک کسانیں ٹورے کنیں۔ او انشاءاللہ پدا ہوار ایں۔ انشاءاللہ، انشاءاللہ۔ Keep watching. آپ سے اتکیں دکان ءَ، دکان ءَ سامان جی۔ Keep watching. جی، ما نوں سر بوتیں واجہ، اے جاگہ گوشاں رودبن۔ ماشاءاللہ باز زیبائیں جاگہے، زبردستیں۔ پشتا چو شما گندگا اے مچکدگے، باز ڈولداریں جاگہے۔ او مئے کمو سائیکل ہمدا بی پنچر بی، ما ہمدا پنچرے جنیں، انشاءاللہ پدا دیما ندارگاں۔ Keep watching. But I'm a heavyweight. I'm a heavyweight. I'm a heavyweight. I'm a heavyweight. جی گلیں چاروکاں، ندارگ چے وڑ ایں؟ ما نوں سر بوتیں فائنلی۔ اے واجہ شہید بانک کریمہ ءِ ہلک ایں، اے تمپ۔ پشتا چو شما گندگا اے تمپ ءِ مچکدگیں او تمپ ءِ کلات بی، خیر ادا ظاہر نہ ایں، بلے باز زبردست و زیبائیں جاگہے۔ خیر ببخشے مارا توکا روگ نہ بی، انشاءاللہ نیکسٹ ٹائم جہد کنیں کہ توکا بریں شمارا ندارگاں پیش داریں کلاتیگاں جی۔ ارجیت کجا روگا ئے؟ اے واجہ منی زہگ ارجیت ایں، مندا روگ مرچی کیچا بوتا۔ اے واجہ ہچ تعریف ءِ محتاج نہ ایں، بلوچی فلمانی جوانیں ازمکار، نہنگ فلم اسٹوڈیو ءِ باسک ڈاکٹر ظفر صابر صاحب کوئٹہ ءَ بوتا۔ نوں منا گوشی کہ منا گاڑی نہ رسگا ایں، منا مندا ڈراپ کنی، پمشکا منا ہاں، ایسا حالاں دے۔ تو ادا نشتگے چیا؟ اڑے، یک برے ترا سوپرا، یک برے ترا سوپرا دھوکا داتا۔ ادا اے ولوگ توکا دی سائیکل پنچر ایں، نی شاپ ولی ات بی۔ بیا، بیا، بیا۔ ہمشہ مردماں سیتا دیوان پارک کو۔ نی ہمشہ سالونک شتا بازار کمو پارلرا۔ پتر سینگار کن، پدا انشاءاللہ نکاحی ندارگاں شمارا پیش دارے۔ Keep watching. یا السلام علیکم گلیں چاروکاں، ندارگ چی وڑیں کہ مرچی ما انچیں مردمے چون دیما آرگا ایں کہ نہنگ فلم اسٹوڈیو ءِ جوانیں ازمکار واجہ امجد کریم صاحب۔ السلام علیکم گلیں چاروکاں۔ سلام۔ مئے نہنگ اسٹوڈیو نیمگا شمارا باز باز یوٹیوب چینل ءَ مئیگا سبسکرائب بکنے، او گھنٹی جنگا ہچ بے حال نہ بے۔ تا گھنٹی ڈائریکٹ بجنے کہ بلے ڈائریکٹ جنگا جان۔ منت وار شمئے۔ مہربانی۔ جی، ندارگ چی وڑ، ما نی دومی نہنگ فلم اسٹوڈیو دگہ یک سنگتے ءِ کہ ہچ تعریف ہچ محتاج نہ ایں، ڈاک پنچ پہلی۔ ڈاک پنچ پہلی۔ بیار چاولاں۔ چیئے بیارے؟ جی، جی۔ فلم ڈائیلاگ کے بجن تو۔ ما وا پنچ پہلی یا ما زرے گوک استاد مجنے۔ اے گپانی کئے گوش دار۔ مہربانی۔ السلام علیکم واجہ، یہ پشتا جو پیدا گئے مرچی میں، یہ واجہ میں بٹی ہیں، شمع سیر بٹ مرچی سالونکے اڑتگاں، باز جوانیں اندازے اڑتگاں، باز وشیں بٹ بنائنا، مندا باز مشہوریں بٹ والا ہیں۔ اگر کسی شانی لازم بھی۔ ما سالونک نکاحی ہمشیں بوت، نون سالونک دراگیں دیم پہ لوگا رو۔ تو دیمتر ندارگاں انشاءاللہ ما شمارا چاراں بے انشاءاللہ۔ Keep watching. میر۔ سالونک نکاح کو ہلاس بی، نی ما پارگیں، انشاءاللہ ما NOC واسطہ نشتگیں۔ پشتا باقی صحیح جاگہ ویڈیو خراب بیتگا۔ اے وجہ مئے ولاگ ہمدا ہلاس بی کہ مئے سالونک لوگا گوست، سالونک آروس مراد بات۔ جی، ہوار انشاءاللہ نیکسٹ ولاگا۔ السلام علیکم۔